خوش گلیبسیز، صفا گتیریبسیز. اؤزوموز گلمیشیک. عرض ائله‌ییم خدمتینه کی، بلی، اؤز آروادینین. نئجه به‌یه، بلی. یامان آرواد. بونو هاردان آلیبسان؟ فامیللردن معرفی ائله‌ییبلر، آشنادیر دا، خلاصه. ولی آخیری ایدی، قوتولدو. شاطیردی بو؟ خیر، خانه‌داردیر. یوخ، او لحاظدان یوخ ها، دئیرلر شاطیر چؤرکدن، بلی. بیلیرسن، خوشا به سعادتت، خوشا به سعادتت، ماشاءالله، ماشاءالله. من باخ، هدف از بو خواستگاری نه‌دیر؟ بودور کی، من کی بدبخت اولدوم. قدیمدن دئیرلر، شاطیرا باخ، بئله دئییرم، شاطیر. چؤره‌یه باخ، یوخ. آروادا، ننه‌یه باخ، قیزین آل. من ننه‌یه باخدیم، ماشاءالله، دئدیم، هئچ اولماسا بونون قیزینی آلیم، گئدم ها، اوغلوما. منیم گئدم، منه تای بدبخت اولماسین. گئت سر اصلی مطلبه گؤرک. چوخ دانیشدینیز باخ. دئییرم، آ داماد نه کاره‌دیر؟ عرض ائله‌ییم خدمتینیزه کی، داماد بیکاردیر. آمما مشغولدور. بویورا بیله‌سیز کی، آقا داماد نه ایشه مشغولدور؟ نه ایشه مشغولدور؟ بیلمیریک والله، سحر گئدر، آخشام قاییدار. بلی، سحر گئدر، کوچه باشیندا دایانار، آخشام قاییدار. هه دا، بالام گون چیخاندا چیخار، گون باتاندا باتار. یامان گئده‌دیر، یامان گئده‌دیر. دا بو آقا دامادین درآمدی زادی یوخدور؟ وار. وار، وار دا، درآمدی وار. درآمدی نه وار؟ وار. سوروشا بیلیرم، هارداندیر درآمدی؟ درآمدی چوخدور، نگران قالمایین. سؤال بعدی. خانیم، احساس ائدیرم بو گئده ساقیدیر. ولی شرمنده، بیزیم سیزه وئرمه‌لی قیزیمیز یوخ. نییه؟ بیزیم نه‌ییمیزدیر؟ گئده بیز بو گئده‌جن یوخوق. بونو سری نظر وئردیلر بونا. ائله بیز ده او قیزی آجور آلاجاغیق. آقا، بو آقا داماد نه اؤزو گلیبدی، نه سیز بو آقا دامادین طرح و برنامه‌سیندن بیر توضیح وئردینیز. بیز بیلمیریک بو نه کاره‌دیر، آینده‌یه نه طرحی وار، نه برنامه‌سی وار. بو جور ازدواج اولماز کی، بو جور خواستگاری اولماز. بنه، گلیب، او خوش‌تیپ جاوان ها گلمیشدی بیزله، او داماددیر. به هانی؟ مستراحدادیر. سن گلدی ها، سندن آیاق یولون خبر آلدی. او گئده داماددیر. من گؤرمه‌دیم. هه ده، بالام آخی ائله بیل کی، سویوقلوق ائله‌میشدی. گلمه‌یه‌مین گئتدی بیر آیاق یولونا. یامان سویوقلوق ائله‌ییر، بیر ده قارنینین یئلی چوخدور. ایرادی بودور. یوخسا بدنه کامل سالمدیر. شرمنده، ولی بیزیم سیزه وئرمه‌لی قیزیمیز یوخدور. گئده گل، چیخ ائشیگه! هه ده دئدیم، چیخ ائشیگه! خجالت چکمیر، اؤسکورور. ائله من نئینه‌سین؟ سنه احترام قویور، او ایچریده اؤسکوررلر. اوشاغی باادب تربیت وئرمیشم. سنه گؤر نه قدر احترام قویور کی، اؤسکورور. اورادا گئت اؤسکوررلر. ده نه احترامی؟ هاراسی احترامدیر بونون؟ نه، سن نئینه اؤسکورمه‌سین، اصل ایشین گؤرسون. اده، بونا واخت لازیمدیر، نه ائله؟ اده، سن ده تئز اول دا، نه، قایچیلا. نه، آتاسی قالیر، چیخیرام. باخ، بیر آتاسی قالیر، یعنی، کرم دئییر کی، بیزدن فشار وئرسین، هامیسی گلسین. بونا باد ایسته‌ییر، بونا فشار ایسته‌ییر. ال ایشی دئییل کی. دده، سیز کبینی حسابلاشین، من گلیم دده. باشیوا دولانما. هله اوتانمیر، دئییر کبینی حسابلاشین. اوغلوم، چیخ گل، بونلار سنه لایق دئییل. چیخ گل. اده، اؤز سیستماتیزا باخیبسینیز، هئچ سیزده استانداردهای جهانی خواستگاری وار؟ گئده. باخ بونون سیستماتینا. گئده، سن اؤزونه باخیبسان. یعنی آروادی نییه دئمیرم ده، گئده. آروادی نییه دئمیرم؟ باشین ائله بیر کیرپیک. نه ایدی؟ بهترین درجه‌یه قاچ. اولاق. هله اولاق قاچدی. نه ایدی بو؟ گئده‌نین نه ایدی؟ چیخ گئت، آقا. الله. گئده، گئده. من دایانمادیم. الله روزووو آیریان دا وئرسین. گؤتور. گئده، گئده، نه؟ گئت، بو دا اولمادی. بیانیر، ایی اولا. من قیزیمی یئردن تاپمیشام، وئرم بونا؟ یئردن تاپساق دا وئرمه‌ریک. گؤت، آقا. آدام گؤبلکدیر، بیز گؤتوره‌سنه وئرک. من کی قیزی بیندیم ده. گئده، بئله اولماز. گئده، بیز هارا گئدیریک، بیزی آتین ائشیگه. سیزی بیلمیرم، آمما منیم غروروما برک توخوندو. دده، قیزی من بیندیم آمما دده. گئت، اولماسا بیندمه. گئده، سنه کیم قیز وئرر آخی؟ سنی کیم قویدو منیم اته‌ییمه؟ نئینیم، دده، من؟ بئله اولماز، گرک اساسی فیکیر ائله‌یک. بونلاری اؤتورون، گئدریک آیریسینا. دده، آیریسی دا بونون تایی اولار جداً، ها؟ بونا گرک بیر اساسی فیکیر ائله‌یک، بونو بیر آپاراق گؤرک، بیر نئینیریک؟ هه. یئری. خانیم، 3 آی بوندان قاباغین گولون گؤتوروبلر، گینه گلیبلر بورا. گده. ها، گده. من سنه دئییرم، 3 آیدیر خود گئییبسن، ائش اونو نییه چیخارتماییبسان؟ گده، 3 آیدیر حاماما گئتمه‌ییبسن، او سنین باشیوین وضعیدیر. ائوده بیر دنه میمونون وار، دئییرسن گتیریم باشیوی قشنگ چینله‌سین، یئسین، هه؟ سیز گینه نییه گلدینیز؟ دئدیک گلک بیر دنه ده فرصت وئرک. بلکه آدام اولدونوز. هه دا، دئدیک بیر لحظه پشیمان اولارسینیز، دای بیز شرمنده اولوروق. نه اوزلودولر بونلار؟ بو کیمدیر؟ منیم گده‌مدیر دا، به. اوغلومدور دا، داماددیر دا. از میان این همه خوبان، کؤپگین تو را پسندید. بو آیری اوغلونوزدور؟ خئیر، ائله هنوزکیدیر. آغا، بیزی سرییبسیز؟ سریه‌نین آتاسینا دا. آغا، رعایت ائله. سریه منیم خانیمیمین آدیدیر. منیم خانیمیما دا آناسیندان اولماییب بیری توهین ائله‌یه. گؤرورسن، بورادا اولدو دا. یوخ، بیز آپاردیق بیر اوغلوموزا کلینیک ثمرده بیر ال گزدیردیک. سلام علیکم خانیم. سلام، خوش گلیبسیز. ثمردیر او؟ بلی. ثمر سنسن؟ سن دئییرسن نه؟ اویوبسان اوزومه، دئدن، ها؟ بو گده‌یه بیر ال دولاندیرا بیلرسن؟ بلی، بویورون، ایلشین، آی دؤکتور کی تشریف گتیرسینلر. ایلش بیلیرسن یانینا منه؟ بلی، بیلیرم. کئچ گل. استرسین یوخدور؟ یوخ، دده. یالواردیم دا. گؤروم نئینیرسن، چاره یوخدور. نییه؟ منه حلال ائله، دده. یوخ، یوخ. فقط دست پدر مادر. یوخ، مادر یوخ. فقط دست. اولسون، بیر دنه ده اؤپ. یاخشی. گئدین، الله. حلال ائله. الله. دا چوخدور دا، سنه چیخیرام. دا چوخدور دا. آغلاما دا، آغلاما. اؤلومه گئتمیر کی. یئری گئدک. منه حلال ائله. یئری. یئری. آی دؤکتور، اول سن، اللها، سونرا سنه تاپشیریرام. آی، آغلاما. نه خبر، خبر وار گده‌دن؟ هله فعلاً خبر. یوخ. خبر اولدو. قیز، قیز، نه دئییرم؟ گل، گل بورا. خبر وار؟ هله فعلاً خبر یوخ. یوخ، خبر اولدو، منه دئیرسن. دده، نه جور اولدو؟ دده، بو نییه آغا؟ نه بئله تغییرات؟ فقط ده. ال گزدیرمه‌ییبسیز اونا. چیرپیبسیز، صفردن زیربنادان با متدها و اصول مهندسی ووروبسوز گئدیب اوسته. عالی. سن اؤزگه‌سی دئییلسن، من اؤزوم خانیمی آپارمیشام. مطب ثمرده بیر ال دولاندیریبلار، بیر جور متحول اولوب. یامان متحول، یامان متحول اولدو. بورادان چیخیریق، مستقیم سوروسن کلینیک ثمره ها. سن ده ال دولاندیراجاقسان، سنی ده متحول ائله‌یه‌جه‌یم. اونون آدینی دا بیر ال دولاندیرین. پولی کی بویوروسوز، بو منابع هاردان تأمین اولوب، هاردان گلیب؟ اللهدان گیزلین دئییل، سیزدن نه گیزلین؟ بیزیم دده‌دن بیر آز پول یئتیشیب. او دده‌دن یئتیشن پولو من ده دئدیم، گئدم بیر آز خرج قویوم. اونا بیر بئش-آلتی دنه آپارتمان آلدیم. آپارتمانلارین اجاره‌سینی آلیر، خرجله‌ییر. هه دا، اولماسا اونو دا سؤز ائله‌یین. الله مبارک ائله‌سین، الله باشا جون ائله‌سین. باشا جون. قیزیم، چای، چای گتیر، هانی اوتوروبسان، چای گتیر. بیر دنه مبارک، هله قوی چای ایچک، گؤرک هله بینیریک، یا یوخ.